ڏينهن گهڻا ڏيهه پري مون گهاريا هي جي هت، سي جي سڄڻ تون ڏسين ته روئين ويٺو رت، تڏهن وائون تت ويٺو جيئڻ جا جتن ڪريان. ۽ سائين منهنجا لطيفي لات جهڙا موضوع سهيڙيندي فراقن ۾ ڦٽجي ويل انهن محبوب دلين کي متاثر ڪندڙ پروگرام مڊ نائيٽ شو ۽ هن بزم کي جنهن به ديس ڌڻي سڪ، پيار، اڪير سان ٻڌي ورتو، انهن سڀني ساڻي واسين جا لک ٿورا ۽ لک قرب. جيئن ٿر جي ڳوٺ بلياري جي البيلي شاعر ليکڪ گنيش ايم طوهر جو هي ادبي خط، جنهن ۾ سنڌوء جي ڇولين کان ويندي جيجل جي لولين تائين ۽ رئي جي اوٺ کان ويندي قرب جي ڪوٽ تائين لفظ اوتيل آهن، جنهن کي اڄوڪي پروگرام جو حصو بڻائيندي شامل ڪجي ٿو. ها ڀا ساجن، سڌ سنڀالڻ واري حد کان ويندي عمر جي آڱرين تي ڳڻيل منهنجي هن بي مقصد حياتي جا ڏينهن ائين گذريا آهن، جيئن ڪٺل تتر جي تڙپندڙ تن مان پساهه پرواز ڪندو آهي. حال آهي ته ڇو؟ حال آهي ته ڇو رڳو ائين به ناهي ته سک جا سما مک تي مرڪن جي مد ناهن موڙي سگهيا پر الائي ڇو درد منهنجي دل سان ائين ئي جڙيل رهيو آهي ۽ ها ۽ ها ساجن تون لڙڪن آڻا خط نه پڙهندو ڪر جي تون اهڙا خط پڙهندي ته پراڻا ڦٽ کلندا ۽ جي ڦٽ کليا ته راز راز نه رهندا. ۽ ايترو ته تون به ڄاڻين ٿو ته راز راز نه رهيا ته پاڻ پاڻ به نه رهنداسين، پر پوء به تون پڙهه ۽ آئون لکان. ها ساجن پوء به تون پڙهه ۽ آئون لکان پر خط لکڻ ڪنهن سرتيء جي ڳل تي ڪريل زلف جي چڳ به ناهي جو سنواري وٺجي پر خط تنو منجهيل سٽ جي ڏونر جيان آهي، جنهن کي سميٽڻ هر ڪنهن جي وس ۾ ڪٿي آهي؟ ۽ ها ساجن، ۽ ها ساجن لکڻ لاء کٿوري جهڙا خيال به گهرجن ته گهرا ۽ ڳجها لفظ به گهرجن. پر آئون ته اڻڄاڻ ٿر جو ٿڪل، لڪ جي لساٽيل ڪنهن اڇي لڪ تي بيٺل اڪ جي ڇانء ۾ ويهي ڏڪار جي ڏک تي سڏڪندڙ ڪنهن ڌنار جي اکين جهڙو اٻالڙو ۽ ڳوٺاڻو ڳوڀ ڇوڪرو ڀلا ڇا ڄاڻان ته خط ڪيئن لکبا آهن ۽ لفظ ڪيئن سرجا وڃن ٿا. جنهن ڌرتي جي ڀلوڙ شاعر امام علي چنجهي جون سٽون آهن ته پاڻ ته آهيون ڀورا ماڻهو، من جا ماڳهين مورا ماڻهو. ها پاڻ ته آهيون ڀورا ماڻهو، من جا ماڳهين مورا ماڻهو، پنهنجي ليکي سج گهمي ٿو، پنهنجي ليکي رات پوي ٿي، پنهنجي ليکي چنڊ اگي ٿو، پنهنجي ليکي اڀ نمي ٿو، پاڻ ڪٺيء ۾ ڪئين صدين کان راڄن ڀاڳن وارا آهيون، پاڻ نه ڪنهن جي اچر پچر ۾، پاڻ نه ڪنهن کان آڻيون چاڙهيون، پاڻ ته پنهنجي ليکي آهيون، اڀرا سڀرا جيڪي آهيون، ها اڀرا سڀرا جيڪي آهيون. با ساجن تنهنجي درد سان ٽمٽار لهجي ۽ آواز جي لهر سان بکجي، لاڙ جي نامعلوم ماڳ جي رهواسڻ ڀيڻ نورجان جو ڪانهلو خط، جڏهن هوائن جي هٿ چڙهي، لاڙ جا ڇاڙ لتاڙي، کيٽ، خوشبو ۽ کرن کان ٿيندي، سرن جون ڊگهيون لامون لوڏي، ڀٽن ۽ برن کان ٿيندي، جهڳين ۽ جهانگين جي جوء ۾ کوهن ڏي پاڻي لاء پنڌ ڪندڙ پاڻيهارين جي ڪن ۾ جهومڪ جيئن لڏڻ لڳو هو ته منهنجي ڳوٺ ٻولهياري جي جوء جا ٻانوريون ۽ ٻوهه به رنا هئا ۽ ها ساجن اهي روح به رنا هئا، جيڪي هن جيء ۾ ڳنڍيون منجهه ڳنڍير واري سٽان جيان پيوند آهن. هن کي چئجو پنڇڻ آهي. ها هن کي چئجو پنڇڻ آهي خود کي هيل سوير سنڀالي. هر ڪو ماڻهو زخمي آهي. ڪنهن کي ڪنهن کي ڪير سنڀالي. پاڻ ته وياسين اجڙي آخر دردن جا هي ڍير سنڀالي. ها هوش نٿو ته ڪير سنڀالي. ها هوش نٿو ته ڪير سنڀالي. ٽرڪ جي ٽائر هيٺ چيپاٽيل چڻا وڪڻندڙ ٻار جي وجود جهڙو درد، فراقن جي فڪر جا قهري قصا، وڇوڙن جي ويراڳ ۾ پڄرندڙ لفظ ۽ تنهنجا کنيل ٿڌڙا ساهه مون کي ان اڻ منزلي راهه ڏانهن اماڻي ويٺا آهن. اڄ اهو وقت چت چڙهيو آهي ساجن، جڏهن نوري آباد جي نگري مان مٽيء جي ماڻهو جا مٽي هڻا خط ڀاء بشير جا آواز آڌار منهنجي ٿر جي ٿوئرن کي جياپي جا ڏڍ ڏيندا هئا. ڪير توئر ۽ ڪير تون، ڪيئن جڙيا اهو قصو، قصو ئي رهڻ ڏي. ڇو ته ڌرتيء جي اڃ کي بادل پوري ريت پروڙي سگهي ٿو. ڪنواري چيلهه تي پيل گهڙي تي چيچ ڇلي جي ڇهاء سان اڀريل ڌن جهڙي دلبري، چونري تان لهندڙ چنڊ ڏسي ساهه کي مٺ ۾ ڪري محبوب سان وفا جو وچن نڀائڻ لاء نڪتل ڪنهن ناريء جي من جهڙي ڪيفت، عيد جي ڏياڙي تي بکيا ستل ٻار ڏسي سندس ماء جي جيء ۾ باهه جا مچ مچائيندڙ بيوسي جهڙي درد کي ڀلا تون ڪيئن نه سمجهي سگهندين ڙي ساجن، رڳو درد ئي درد، شام شام جو گام ڊاهي وڃي ٿو، رات رات جي بات بس چپن جي ڪپن ۾ ئي اٽڪيل آهي، هر صبح سوڳ ۾ ٻڏل رهي ٿو، دل دل جو سور چيچ مان ڇڪي لاٿل ڇلي جهڙي محبوبيت به رکي ٿو. ها پر يار ساجن انهي رڙ کي ڪٿي رکجي، جيڪا رڙ ڍنڍ تي لهندڙ ان پکيء جي روح مان گوليء جي ٺڪاء سان گڏ ڦٽي ٿي، محبوب جي هٿن سان مروٽيل ڪنواري ٻانهن جي سور کان وٺي مذهبن جي آڙ ۾ زنده انسان کي ساڙڻ تائين رڳو درد ئي درد آهي دنيا ۾. ها! راحتن ۽ حسرتن کي نفرتن ائين ڪٺيو آهي، جيئن روز سنڌ جون سانوريون ڪاريون ڪري ڪهاڙين سان ڪٺيون وڃن ٿيون. بي سڌي جي بازار ۾ مڇ وڏي ڏنل کوکلا ۽ ٽهڪ رات جي سانت ۾ سگريٽ ڇڪيندڙ ڪنهن ناڪام شخص جي ماٺ کي ڪڏهن به نه ٿا پروڙي سگهن. پر اها ڳالهه پنج درجا پڙهيل ان ڳوٺ جي ڇوڪري کي ڀلا ڪير سمجهائي، جيڪا هرمچ جهڙي لفظن جو ڀرت ڀري باهه جي بٺي مان نڪرندڙ ٻاڦ جهڙو درد ۽ سوز جون گداز ۽ گهريون ڳالهيون ڪنهن دلدوز چٺي جي هٿ ۾ ڏيئي روئي به ٿي، مرڪي به ٿي، لڇي به ٿي ۽ پڇي به ٿي، پر سسئي لاء پنهون وارا پنڌ کٽن ئي نٿا. سسئي ته هونء به سور ناهن وڃايا، ريت جي ڄار ۾ وڪوڙيل اهي پنڌ، جنهن ۾ محبوب جذبا اڄ به اڃ مري رهيا آهن. درد اهو به آهي ساجنا، مون ڪالهه ڪراڙي نم کان پڇيو هو، چيائين ڪو وقت هوندو هو، جڏهن ماڻهن ۾ ماڻهپو چيٽ جي کيٽ ۾ سرهين ڦلار جيئن وکيريندو هو، تڏهن دلين ۾ مچ ڪونه ٻرندا هئا، امر جي نگري ۾ سڪ اڪير جا ڳوٺ آباد هوندا هئا، نه هندو نه مسلمان، بس انسان انسان جو ڀاء هوندو هو، پيار پنهنجائپ، ميٺ محبتون، سچ سوني هار ۾ مڙهيل هيري جيان جرڪندو هو، تڏهن سرن تي سر ڏنا ويندا هئا، صبح سهانا ته سانجهون سڄڻ جيئن ۽ راتيون روح رهاڻ ته ڏينهن نوان نينهن هوندا هئا، پوء اهو وقت به آيو هو، جنهن رولي رڻ ڪيا، نه اهي ماڻهو رهيا، نه ماڻهپو رهيو، نه اهي پراڻا هٽ رهيا، نه اهي ڪورا مٽ رهيا ۽ ڳچيء ڳانا ٻڌي جوڳي مٽ ڀلائي ته ڪهڙي نگري اڏري ويا، نه اهي محبتون، نه مچ رهيا، بس رهيون ته صرف يادون رهيون، آهون رهيون ۽ دانهون رهيون، لڙڪ رهيا ۽ اڌما رهيا، جيڪي اڄ به اکين جي اڀ تان ائين جهومن ٿا، جيئن سانوڻ رت ۾ ڪڪر ڪيهون ڪري وسندا آهن. بس ڀاء ساجن، وقت وقت جي ڳالهه آهي، من جي ڌرتي تي آس جا سلا اڃا به انهي آس تي ساهه کڻن ٿا ته وقت بخت واريندو، بادل بوندون ڪري وري به منهنجي ٿر تي وڄ چمڪائيندا ۽ ٻار ڀيڄ مولا ڀيڄ وارا ورق ورجائيندا، سنڌ ساوڪون ۽ سنڌو تار وهندو، لڪي لڪي چٺين ۽ مٺين ڏي ڏي وٺ به ٿيندي ۽ وري به ڪي مچ مچندا، ميلا ٿيندا، مرڪون اينديون ۽ وري به اهي ڏينهن نوان نينهن بڻجي ايندا. مروء مندر مان مرشد جي اها سٽ هر پل آلاپ بڻجي اٿي ٿي ته صائم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، تون عالم سڀ آباد ڪرين.